السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابن عمر رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ چہ روایت ہیں، روایت کن کہ بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر، حکم داتا، بزکاة الفطر، صدقہ فطر دیگ ءِ حکم داتا، فطر دیگ ءِ سرسا ءِ حکم داتا، ان تؤدی، اے کہ ادا کنگ بہ بی، قبل خروج الناس، پیش ای چیزا کہ مردم در بیایاں، الی الصلاة، نماز نیمگا۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں کہ زکاة الفطر، صدقہ فطر، یا کہ بلوچی اوشنت سرسا، اے کجام وقت دیگ بہ بی؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کہ مردم عید نمازا چہ روگا چہ پیسر آئی ادا بکن۔ یعنی اے فطر دکنگ ءِ بہترین ٹیم و شرترین ٹیم ہمشیں کہ عید نمازا چہ پیسر پیسر مردم آئی در بکن، سنت ہمشیں۔ بلے صحابہ کرام چہ ثابتیں کہ آ اگر اے ٹیم ءَ عید نماز ءَ چہ روگ ءَ چہ پیسر پیسر اگر موقع آئی ءَ نہ رسی تو یک روچے دو روچ ءَ چہ پیسر اے فطر ءَ بداں۔ تو اے فطر دیگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ سنت ءَ ثابتیں اور نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا اور ہر چکے، مزنینے، کسانینے، جنینے، مردینے، آ سادارے، انسانے، آئی سرا فطر واجبیں، لازمیں کہ آ فطر ءَ بداں وتی رمضان مبارکے۔ اور بعض مردم چی کناں، رمضان نیم نرستا آ فطرہ وتی دیاں، ای وڑ شر نہیں۔ پرچا کہ فطر دیگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وت آئی علت اور آئی وجہ گوشتا کہ ای فطرہ کہ شما دیئے طعمۃ للمساکین، کہ عید روچا مردم، غریب، فقیر، بزگیں مردم بے ورگ مباں، تو شمئے اے فطر مسکینیں مردمانی واسطہ، عید روچا آنی واسطہ یک خوراکے بی، مسکینیں مردمانی واسطہ۔ تو ایشا عید نماز چہ پیسر پیسر بدیے۔ دومی نبی صلی اللہ علیہ وسلم ایشی علت ہمیں فرمائتا کہ اے روچگانی توکا کمزوری، کوتاہی، گناہی چیزے بی، تو آ ہما چیزا پر کن تو آنی واسطہ کافی بی۔ تو انگا روچگ مردمے ہستن تو نیم رمضان ہستن تو ما پیسرا دینی، تو لہذا ای مناسب نہیں۔ لہذا رمضان آخر بہ بی، یک دو روچ بچی نی اگر، گڑا مردم بدنتی۔ تو دگہ یک گپے کہ علماء کرام گوشن کہ ای فطرہ کہ مردم داں، ای بعضیں چیزاں چہ دیگ بہ بی، ہما ورگاں، ہما اجناساں چہ دیگ بہ بی۔ و شرتر بہتر ہمشیں، قول ہمشیں علماءانی، و شرتریں گپ ہمشیں کہ پیسہ دیگ مہ بی، بلکہ چیز دیگ بہ بی۔ مثلا شیں آرت دیگ بہ بی، دان دیگ بہ بی، یا کہ گلہ دیگ بہ بی، یا کہ نا دیگ بہ بی۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا نبی صلی اللہ علیہ وسلم گلہ ء گوں ہمیں ورگ ء گوں ہمیں چیزانی حکم داتا کہ ہمیں چیز در کنگ بہ باں۔ علماء کرام گوشن کہ آ زمانگا زر ہم بیتا، بلے نبی صلی اللہ علیہ وسلم ای چیزانی حکم داتا، طعام گوشتگے، طعام ورگا گوشاں، تو لہذا ای چیزا پیسہ در کنگ مبی، بلکہ ہمیں چیز 2 کیلو نیم اندازہ یک مردمی حسابا، اور یک چکی حسابا، مردمی حسابا، 1 کیلو نیم حسابا دیگ، 2 کیلو نیم حسابا دیگ بی بی، 2 کیلو نیم حسابا۔ و لہتے علماء گوشی اناں کہ ہما وڑا کہ غریبا بلکہ پیسہ تو دیا یا ہما چیز کہ آئی ضرورت ہیں تو وتی ضرورت پورا کن۔ لہتے علماء ہمیں وڑ گوشی۔ تو بعض علماء پیسہ در کنگ قائل ہیں، حق ہیں، اور بعض گیشتر علماء و شرتریں گپ ہمشیں کہ چیز دیگ بی بی۔ اور آ کہ پیسہ دیگ حق آیاں تو ہما علاقہ عالم مقرر کنا وتی ہما سال سر، ہما سال آ کہ فطر کشگ بی ہمائی مقرر کن۔ تقریباً پاکستان ء و ہمے بلوچستان ء و علاقانی مردم تقریباً آہانی فطر تقریباً 350 تقریباً ہم مقرر کتا۔ اور مئے یہ بحرین ء اور یہ علاقانی تقریباً دیناری و نیم اشانی مقرر ہیں اور یعنی صدقۃ الفطر ء یعنی قیمت ہیں۔ اور دگہ یک گپے ہم صدقۃ الفطر متعلق ہستیں۔ بعض مردم گوشن واجہ صدقۃ الفطر بعض علاقہ مشہور ہیں گپ کہ مردگاں ہوں پر، اگر مردگاں صدقۃ الفطر نہ دیے تو آ مردگ کایاں دلمانگ باں، تو لہذا ای چوشیں ہچ وڑیں گپے ثابت نہیں۔ تو لہذا لہتے مردم ہم ای وڑا صدقۃ الفطر ہم داں مردگانی نام سرا۔ مردگانی نام سرا ای چیز واجب نہیں، مردگانی سرا لازم نہیں، آ کہ مردگاں عمل مکلف نہ ای چیزے، ای زندگی ننی واسطہ ہیں۔ تو لہذا لہتے مردم ای چی کاں، فطرہ چمپل داں یا دگہ چیز داں یا گد داں غریباں، ہنچو بدنتی، لیکن ای فطر نام سرا، مردگانی نام سرا ہچ وڑا جائز نہیں۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔ بارک اللہ فیکم۔